كلش فات البلاد ولا normal. أوه الفساد فات البلاد ولا normal. أوه العوج فات البلاد ولا normal. أوه الفساد فات البلاد ولا normal. أوه العوج فات البلاد ولا normal. أوه الفساد فات البلاد ولا normal. أوه الفساد فات البلاد ولا normal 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 normal. سيداتي وسادتي، أهلا وسهلا بكم في هذا اليوم نعتبره يوم أجمل أيام يعني في حياتي في المهنة تاعي كصحفي وكمنشط في هذه القناة. يعني نستضيف اليوم المفاجأة الكبرى والبروفيسور المعروف الدكتور الحفناوي. ميرسي، شكرا. الدكتور الحفناوي دكتور مختص في الطب الأطفال والجنين، طب الأطفال، يعني يدرس، يعني يدرس في جامعات، في عدة جامعات على مستوى العالم، جامعة بوسطن، جامعة في لندن، في باريس، في طوكيو، يعني في كل نواحي العالم. يعني وأنا الأخ البروفيسور الحفناوي لي الشرف العظيم أن نستضيفك في هذه الحصة، الحصة تاعي. يعني والحمد لله، يعني اليوم وين كان عندنا الوقت وباش نستضيفك وباش المشاهد الكريم يعني يدي المعلومات ويدي يعني تكون عنده معلومات على النظريات تاوعك. يعني ما عنديش كلام نقولوا tellement فرحان بزاف. شكرا شكرا. شكرا شكرا. عرفنا بنفسك أخ. والله راك حدثت وحضرت لا ما نقدرش نزيد نهضر على واش هضرت انت. انا هضرت على ال CV تاعك. حقيقة. الحقيقة الحقيقة الحقيقة. حقيقة. انا حبيت نقول باللي احنا رانا قمنا بدراسات، وهذه الدراسات هذه مؤكدة مبنية على أسس علمية تثبت وثبتت للعالم بأسره. احنا على أي حال خرجنا نظرية اللي تقول باللي الذراري تاع هذا الوقت والذراري تاع بكري ماهمش كيف كيف. oui بصح الاطفال تاع هذا الوقت والاطفال تاع وقت بكري ماهمش كيف كيف. وهذه النظرية هذه مبنية على اسس علمية وابحاث حثيثه قمنا بها لمدة 16 سنة. الله يبارك، 16 سنة. بطبيعة الحال 16 سنة خذينا عينات من مجتمعات مختلفة، اوروبية، امريكية، افريقية، اسيوية، même extraterrestre. طبيعة الحال. نعم. واكتشفنا باللي الطفل نتاع درك متطور بزاف وفاهم بزاف على الطفل نتاع بكري. تفضل باش المشاهد الكريم طبيعة الحال. يسمعك. نعم، شكرا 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 شكرا. حنايا لقينا باللي الطفل تاع درك يفهم بزاف والطفل تاع بكري par contre ما كانش يفهم. انا نشفى يا عزيزي، ها؟ انا نشفى نهار كنت صغير كانوا يلعبوها لي ليه ليه. مثلا وانا صغير يقولوا لي اي ضربة زنزلة على الدورة تلقاني نخاف ونتدرج. صح، هذا الجيل تاع الستينات والسبعينات. ايه تاعنا حنا. تاعنا حنا، هذا اما الطفل نتاع درك، تروح توقف تقول له هاي زنزلة مع الدورة يوقف لك هاي ريح راك كبير فيق الروح. ça se voit باللي يعرف. لكن هذه المعلومة الناس الكل تعرفها، الناس الكل عايشتها، على بالهم باللي الطفل نتاع درك فاهم على الطفل تاع بكري. حنا البحث نتاعنا والنظرية نتاعنا تلخص في وعلاه، ها؟ لأنه أنا باش بديت البحث نتاعي طرحت سؤال، لماذا تبعني مليح الطفل نتاع درك فايق على الطفل تاع بكري؟ سؤال. حنا الابحاث ودرنا وكاين ناس بزاف هضرت وكذا وهذيك، بصح ما لحقوش الحاجة ملموسة. حنا لحقنا الحاجة ملموسة ومبنيه على اسس علمية، لانه الشيء اللي خلى الطفل نتاع درك فاهم على الطفل تاع بكري زوج حوايج لا غير. ماذا بك تقول؟ ناس بزاف يقول لك تطور العلم وكذا والعولمه وما شابه، خاطي. خاطئ. احنا لحقنا وعرفنا باللي طفل نتاع درك فايق على طفل تاع بكري، على خاطر زوج حوايج اللي هما les couches والقماطه. عذرا. انا نهار قلتها في جامعه السوربون الناس الكل ضحكت، ولكن بعد ما عفوا دكتور، عفوا. لا انا ما اسمح لي نلومكش، دكتور. ما نلومكش، وزيد تعاودها بالصباط. انا نقول لك لما قلت هذا الشيء هذا في جامعه السوربون الناس ضحكت، بصح لما شرحت الامر الناس اقتنعت. راح نشرح لك. تفضل. Les couches علاه؟ احنا بكري كانوا ما يديروناش les couches، كانوا يديرونا واحد الكتانه مثلثة الشكل يسميوها ناس القعاده، وكاين ناس يسميوها التشليقه. كذا. صح ولا لا؟ كذا. انا صرات لي. شفت؟ وبالتالي انا صرات لي. وبالتالي كانوا يحشموا بنا ما يخرجوناش برا حتى يفطمونا. صح ولا لا؟ صح. يعني انا نشفع على روحي لما خرجت للشارع كان في عمري 5 سنوات، شفت poteau تشوكيت، شفت سومي تغاشيت، عقبت يومين في الكوما. يومين؟ نعميه. شهادة. نعميه. ولكن الطفل نتاع درك يخرج من كرش امه ويديروا له les couches، ويخرجوه برا في ال poussette يشوف الدنيا كل، ما يتشوكاش، يعرف من نهاره الاول يعرف. انا الابحاث تاعي اللي درتها على حوالي 6566 طفل من ارجاء العالم الكل، اكتشفت باللي الطفل تاع هذا الوقت كيعود في عمره 2 و3 شهور و4 ايام يقدر يمانيبيولي télécommande ويجبد لك les chaînes الكل. les chaînes الكل؟ الكل، même الهوغار يجبدها. آوي. كيعود في عمره 4 سنين و7 شهور و3 ايام يقدر يمانيبولي ال portable multimédia ويجبد لك ال chanteur اللي يحبه. انا نهضر معاك. وكيعود في عمره 6 سنين و7 شهور و3 ايام تلقاه على الوحدة تاع الليل يهضر في ال portable مع وحده عرفها في الفيسبوك. هذه المعلومة. تطور يا راجل، طور طفل في هذا الوقت، تطور ملحوظ. الامر الثاني اللي هو القماطه. فاش راح تقول لي، راح تسالني فاش اثرت القماطه في تربيه النشء؟ نعم تفضل. راك بتوله مثلا حنايا تلقانا سريعي الالتهاب، ثم نتقلقوا، صح ولا لا؟ صح. هضره زوج تشعل النار تلقانا العروق طالعه، الرغاوي خارجين، صح ولا لا؟ Par contre الطفل تاع درك تلقى الدنيا نايضه وهو حاط يديه في الجيب وواقف يهضر من خنافه نقول عمو، صح ولا لا؟ صح. كاينه. علاه؟ انا 4 سنين ونص وانا مربوط. 4 سنين ونص وانا مربوط، كيفاه ما نتقلقش؟ هذه النظرية. شفت الطفل نتاع درك يتمرح bien لاباس من نهارو الاول، يلعب بيديه، يلعب كرعيه، صح ولا لا؟ كيفاش يتقلق؟ منين تجيه القلقه؟ ما تجيش. انا هاني قاعد وحدي déjà بديت نتقلق. صح. بديت نتقلق، بديت القلقه راهي تمشينا في راني نهضر معاك. على اي حال هذا هو النظرية نتاعنا جديدة، ورانا كتبنا طبعنا كتاب خرجناه، طبعنا كتاب خرجناه. وقتاش يخرج؟ والله اعلم، الله اعلم، يقدر يخرج غدوه، يقدر. شوف هو ما بين غدوه ما بين 6 سنين على حسب الامكانية. وهذه هي يسمى عندك ابحاث، عندك عندنا يسمى ما عندكش الوقت باش ما عندناش. هذه هي. يعني نشكرك دكتور، الله يبارك فيك، الله يبارك فيك، واسمح لي على الوقت اللي ضيعته. الله يبارك فيك، الله يبارك فيك، وان شاء الله المرة الجاية البحث نتاعي راح يكون عليك. علاه ما طولتش. ان شاء الله بربي. ماذا بيا، ماذا ان شاء الله بربي، ان شاء الله بربي، ماذا بيا ان شاء الله. ما شربتش الحليب في صغرك؟ ها؟ ماذا بيا. نعم يقدر يصير، يقدر. ما شربتش الحليب في صغرك وكثرت من الهندي. نعم، يقدر يصير نظريات، يعني يقدر يصير. Non، احنا هذو les cas هذو نعرفوا لهم. ان شاء الله، تسمى الحصة الجاية ان شاء الله. ان شاء الله، ان شاء ان شاء الله. الله، ان شاء الله، ان شاء غادي الله. نشكرك. الله يبارك فيك، الله يبارك فيك. نشكرك. الله يبارك فيك. دكتور. احنا تحت التصرف تاعكم، تحت التصرف تاعكم، الله يبارك فيك. نشكرك دكتور. سيداتي والدتي سادتي، يعني الوقت تاعو مر بسرعه، هذه الساعة هذه ما راحت هذه ليه. مثل ما راحت ليه. حلوين. حلوين حلوين، وكلامك الله يبارك فيك. هذه ما على بالي باللي المشاهد الكريم سمعك وراح ياخذ بالنظريه تاعك، ونطلب لك المزيد نفتخروا بك. الله يبارك. نفتخروا بك كبروفيسور، كعالم، ومرة الجاية ان شاء الله على البحث تاعك، surtout النظرية تاعك هذه. إن شاء الله. تاع دي هذيا. فلربما نلقاو كيفاش نزيدوا لك في الطول، ربما العمر يطول، العمر يطول. بالك بالك هذه. العمر يطول، إيه. بالك. هذه المشاهد الكريم، نشكركم على الساعة اللي قضيتوها معنا، وإن شاء الله نكونوا ماناش ثقال عليكم، كنا خفاف عليكم. ما على بالي بلي كان بعض المشاهدين كنا ثقال عليهم، بصح ما عليهش ما عليهش، عقبوها على وجهي على وجهي، ما عليهش ما عليهش. ابقوا على خير. العوج في البلاد ولا normal، أوه الفساد في البلاد ولا normal، أوه العوج في البلاد ولا normal، أوه الفساد في البلاد ولا normal، أوه العوج في البلاد ولا normal، أوه الفساد في البلاد ولا normal، أوه الفساد في البلاد ولا normal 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 normal.